ما فاهمينه احنا، لانه الكلام اللي بتختصره كله. انا بحط هنا مجموعه، اذا في مشكلة طلعوا لي من عندكم كم نفر يتفاهمون. والله عندنا كذا اداره، يعني طلعوا لي من عندكم مجموعة يكونون متحدثين عنكم، يتكلمون باسمكم. لا نقعد كل شوية نروح للشارع نقفل ونحدث ونرجع. طلع لي ثلاث انفار من عندك، هذولي يجون يتكلمون معايا، يقول لي والله في حرمه كذا وضعها. اللواء دحين ما قصر، جنرال جاب هلال احمر، حيكون موجود 24 ساعة هنا، موجود اسعاف. مضبوط يا اخي، احنا بشر ونفهم الكلام، احنا بشر ومسلمين ونفهم الكلام هذا. فالمطلوب لا تهينوا الموضوع. ثلاث انفار من عندكم يكونون متكلمين، يجون، انا عندي هنا عسكري، يجون يقولوا له في عندنا مشكلة كذا، ما يروح يقف في الشارع، هو يكلمني، انا اكلم جنرال، جنرال يكلم مسؤول. هذا حل سريع، صح الكلام هذا؟ صح. ابغى ثلاث انفار الان تتفقون بينكم وتقولون هذول الثلاث الانفار يمثلوننا احنا ويتكلمون باسمنا. في خلاص انا الحمد لله الذي جعل الاسلام وجعل اعمال الكافرين خسارة، صلوات الله وسلامه عليه. الحمد لله، نحن الجائزين الاثيوبيين الى هنا بالمجهول لمشكلة الفقر ولمشكلة الدين. اعرف عالم العالم، والله اني جاي هنا مكة فارح قلبي، اليوم رايح من مكة وهو قلبي. الأول مسلمين شددوا وقتلوا في ذاتهم، كل العالم عارف. وهنا في السعودية جئنا، اشتكيت أنا بالرسالة ثلاث مرات إلى السجن وإلى الحرم، والله ما حصلت منهم الجواب. أنا إيش أبغى الحين؟ الحين فيهنا المسكين وفيهم المجرمين. المجرم ما يعرف شيء، كما عند العرب مجرم فيه، في اثيوبيا المجرم فيه. ما علينا وما عليه، عقابه وحسابه على الله، أليس هكذا؟ والثانية الحريم اللي جاءت ولدت في هنا في العذر في أمامنا وبابنا. كل بني آدم ما بينهم الفرق إلا بتقوى الله. لا إله إلا الله لا يحقر المسلم ولا يعذبه ولا يخذله ولا يظلمه، أليس هكذا؟ نحن جماعتنا المسلمين أتمنى منكم شيء، لا تسووا مشاكل عند الحرم. بلال بن رباح قسنا بالله أنا فوق الأعلى جريئة لكل الناس عارفون التاريخ. اليوم هذه مقدسة، أمانة علينا في رقبتنا، صح؟ والنعم أمانة الرب. مكة تأراداتي، مكة تقريشاتي، مكة تسعوديتي، مكة جنرال مسلم، لا تواجهون، لا تواجهون، لا تواجهون مكة. مشاكل من العرب اللي انت تسوي مشاكل من جهات العرب. يا الله، نحن نسابه، نحن نسابه، بالله عليكم نحن نسابه. أنه نأتي بلادنا حقوقنا الجاية، أنتم ما تتشهدون على شيء. إذا ما نبكي اليوم لله، لا تقدروا، لا تقدروا يا. والله كيف مكان. Hangama kiyyaan bakka isinii bu'e, hanga isa dhumaati, haga gahan jiddaa deemee isinii mormadha. Wallaahi billaahi isinii mormadha. Ajaa diinii al-Islaam. Namni seenaa walii beekuu qabna, sadarkaa walii beekuu qabna. Gabanni kana malee amantaa keenya ka biyya yaadadha, maaliin garaarraa yaadadha, maaliin garaarraa yaadadha yaa Islaam. Wallaahi ijoollee Riyaadii dhuftee nama abarsani. Ijoollee asitti amantaa balleessuuf deemtan yoo keessa jiraattan. Qasamtu Rabbii kaabaa irratti. Ammallee karaa gadhiisaadha Rabbii jedhaati. Uummanni horii argata jedhaa jiranii Rabbii jedhaa qaba. Bakka keessanii dachaa, bakka irraa keessanii dachaa. ايوه، بالله عليكم سووني مساعده انتم كمان، يعني ايه جدين الوراء اللي اتاثر نانو يستناكم.